السلام علیکم مرکا کیا حال ہے ٹھیک ہو خیر سلا ہے تب اسی ٹھیک ہے سنڈو مرکا اج دا حال ایویں اج لگا پے میچ والی بال دا سارے علاقے وچ جلدے رش لگا پے ماشاءاللہ پوچھدے ہیں کہندا ہے انہاں تو کو نکلے نے ہیں اے دیکھو دو ٹیمیں کھیڈیا پین ایک پاسوں کیپٹن شیر والا میں بی پاسوں بس ٹیم ہیں انہیں تو میچ دکھ لینا کچھ چھلکیاں میں بھی دیتا تو سب انجوائے کرو میچ کو گیم کو منڈیا ٹھیک ہے
¡Vamos!
Yeah!
मैं जरा लेट पहुंचा मैं पहले पता करना मैच शुरू थे आप अध घंटे ज्यादा मैच तो खत्म थी गया मैच असगर दा ते ब्याह शेर आलम ते मुन्ना।